محترم کارکرکان ہنونو خیدیا اس پا مشغولگیو موضوع شیر سپا ایکسپارٹ کیا دی ملکو یا علاقو ترقی حتی جغو رویان عمومی مزاج و سورا شیر و ہے ملکو ترقی ہے علاقو بہ بکار رویان عام مزاج بو اہم کردار ادا کویان عام روی بلکہ زیادہ روی کیچا ذہن لکھونیان کیا قسم دنینیان حالاتان واقعاتان کی نظرن لگنیان وطان کیا کونین ہمیں کما اشناریان کی لولتام اس پا آسانی ہوش کوسی کی ہے ملک یا ہے علاقہ کی وش کی بیران رہ اس پا بحیثیت قوم یا بحیثیت علاقہ ہر وشکری اوغو نشی یسوسی و ہے اج تو اس پا ہموش ذہنیت کرم کوین یا اس پا ہموش ذہنیت شیر اس پا تان کو باش کرمو نو کوسی لیکن خورو موجی خمخلو دوسی و ہاش سریر کی ہو ہے کرمو اس پا سر جام وکا کو نو بونی رہ اس پا ای زمانہ انگریزی استاز ریٹائر بیتی بغاو شوی بیکو سپا ایمال گیری حتو تعریف ہن کوری تھا ایزوم تو چاکی تای تھا استازو کیاغ نو پاشی تای آخر آنگی تیرے تای کی استازو سر ہار کیاغ چچدام مگر ای انگریزی نو چچدام رتای تعریف کراو شیا کیا راو شیا کیا خبر اش کیا حشنو آتام خی واقعی سپا کی لولتام سپا ہاش روی نئیو دکانی بسی نئیو خوشش تا کپلو شیلی کوری برینی تا انسانان انغونا ساوزائی کو جاغا ہو کوشش ہموش بویان کی حس وزن بوتا ٹی وی بیرو تمام مشغول گیان تان تے کوری تھا سیاست و سورا سیاست دنان انسورا ملک و حالات انسورا زبردست سیاسی تجزیہ کرار ہو کوشش ہموش بویان و حیلیو سورا ہو یقین شیر کی حیل ملک و تمام مسائلان تمام حالاتان تمام واقعاتان حال ہو سو شیر ہمیں تمام اشناری ہوتا پتا بعد قسمتی صرف ہمونی کی ہولوان کا وزیر اعظم و سنو ترینین کیا انوس کی ہورولوان وزیر اعظم و ستا رہیتانی کش کرور کی حیام ملکا بس ہر وش کی چھروغ و چھار جاری بونی ہشتان چاکا تھنوری بغور میں نو دوری نشیہ سنی تا کیا دوا شا پک گنیا لے لیک چچکان اورارو کی تشر اوراری بینیان تھنورا کی بغاو تھنورا ہموش شا پکو بلاکو یی گانی ای دوب لاشتا کر دیتی ہستان مہا دیتی اچی غری تا وش کی غری اسرائیلو تا زبردست دیشل کوئی حتی غار یہ نسی فلسطینیان غم مکمل تان سرو شامل کوری افغانیان یا افغانستانو تمام دردان علاج ہو سوشنی حتی تان ذکرو خمخا کوئی کوری کی نس نیتا حول ایشا پک چکر ہے قسم کوری پورا دنیا و مسائل انسورا حس زبردست تبصرہ کوری نس نی پون چھوئی شا پک تد کی ترہی تای دورا توری کو چچک ہاش کی زہ چی دیتی اوراری بیا سنی مینو پیت سی بیا سور ہموش حالات بوئی سرکاری دفتری بغور بابو کیا دوا تا قغزان سوزی تا فاری کوری یو و شئی کو جاغا حس و زین بوتا بیرو ملگیری انسو مخفیل لیو تا تا خمخد ہوئی و نست سال ادرخ تو بی ای تو تیرو تا پیتسی کو حتی ناسا جو استانی نو بیتی حتی تا انسو دی دیتی ای پیتسی کا تروین دیتی ماری آئی حرانگی کو قصہ تا ہو سورا فرز کوری شر تان جو بیشی جوش ہزار تان خو گانی سنو گوٹو چھوڑ لاکہ سالانا چھت دی کو قصہ کنو آرہر تھے و اشکاری کیوں ہوئی و بابو کیوں ہوئی و مشغولگی کیوں نہ ہوئی تاسو ہموش قسمہ ہو کوشش خمخب ہوئی ہاشتان نو لب بد قسمتی کیا اغسپا دفترہ کی بغاو سیکولہ کی بغاو اسپا استازان سیکولہ نیشی دفتری نیشی فیس بوکا حکومتو تین کرپشن ختم کری کو تھریقان نشانہ دونیان چچکان پرچان چک کرا و کیا حدی کری حتتان پھار دونی لیکن ملکو مستقبل و برا ہمیت انتہائی سنجیدہ و رنجیدہ بھی دی تبصیرہ کونی و ہاش سریر کی ہمیتان بہ کی ہے ملکو خائخہ و عشقہ نورے مخیلہ ہموش قسمو تمام کروم تان حدار تجاوز کری کن مجھے گویان و پی ساتھ نو سر رہنے کی ہے نائیو یا ہے شاپک پچیا کو یا ہے میشٹر و واسا کی ہوئی ہے وزیر اعظم و دیتی یو خمیتان ہو جاگا بینو نشیر رہے صاف ہاش چاک لوگی کو لودی کو مقصد ہے کی نا اس پا دورین اس پا علاقہ یا اس پا ملکہ کیا مسائل کی شنی ہمیں صاف اس پا تان وجہ ہیں شنی اور صاف و ساری لوٹ وجہ ہے کی اس پا تان کرمونو کو سی بیش کوری ہار کو اس مجلو دو سی اس پا عدد غیری شہر ہے لہٰذا ہیا ملکو یا تان ذات تان درو مسائلن کی اس پا کام کو رک مشکسین ہمیں تان ختم کو رک کی مشکسین ہار ایوالیو کیا کرن کی شہر ہتو کو سی بیش لودی کو باند کوری تان کرمان جام طریقہ کیا تم مخیلہ اس پا تمام مسائل حل بونی سبو شکریہ بو مہربانی